سلام كميت صنحو خبركم من فتوات تخطاتلت مدف سابوعين تايم سلمون كم تلمود ساعة الزحرنا لكم حصرتن وانا مزبلنا زينات تحزنا لكم مسئلنا نمكت لكم نعدم فلماك أن نتفاتمنا بهم كنابل ببريزيدنت كزيو من محدار تقرأي نبر أي تجيتها شوردا زيتا مسرة حدش بوليتيكا ودب مجلس الزرق حلوه أب مجلس الزرق حبريتها كده كافلوكم منا بخالي حبريتها دما لعلوي عزازي سراويت مكلا خال تقرأي نبوزحت بزقر مملكعو حرام مريتنا بزبل مزتودبو من عسي كم زتتصنبره تغليصلهم از ጉዳይ ከቢድ ቀልብ ሰሐበ ጉዳይ ሆይን ይርከበ በዝርዝር እንመልከተው ጉዳይ ከኸወኒው ቀጽላ ቢልና ደማ በበርከት ዝበሉ ወገናት ተጽቢዝ ዝግበራሉ ጉዳይ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴም ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ዝገበሩ ጻንሕ ዝብልከት ሐበሬታውን በሰፊሑ ከነካብ ሄለኮሚና ሐቢርኩም ናጽንሑ ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ መግባራን ጸንጋ ሰናይ ጻንሕ ትግበረልና بعد إسراء جنبت مكنات بمقبار كابه ود بالديمقراطية وسمرة تجري زيتو خابه ود باو مجلسي كم سعبنا بخم كنبل حزب تجري أب انقدعو تسعينو زلبره بهراو جوكونا عفنا نحن سألنا حوارو محيو نمد بري نعسر شعات عامتات برتاو قالسي أكايرو كور مسوعات كافيلو إسراء جنبت 1983 عامة مرت نسرع الدرجي كفرو سوكيليو حزب تجري نتيجة حاسبو زخبيد جوزيف سراوي الدرجي كدمس زخالم بس حيل السبب ويخع الزمن وعصوار كوينات سلزونا نزيخ ونسم حدناتو أستيمو نعلامو آمينو علامو نمعوات زخولو كل مداوك عالسي كايد بمخالو ترحيو كبلون اتمجلسي تقسم خوننبر زخولو مسوعات خفيلو سرع الدرجي زقابره حزب تقري أبز حزقوان نمئمانو أبز سقم كبير فتنات يلوم أب تحت استفلال حيلتات خوينو زيستغزلو حزبنا حرا ايوصن تمزابلت وقراتنا لومون كبير نابرا كدفو يقددولهم حق منقستاو قزات تقرأي ناودور أي تملسن حدنت حزب تقرأي أبحثو وديقوم سلام تسطتان تقرأي زيادة سلز تحوخم زيقاتات بنصانت منقصقاس زي يخولو لكوناتات تفتيرم أب محتم ممنطال زيتو عفر قجل دحرتن لعلو كورينا زبلو واردياتاتون تقرأي منقست ألبون مقبار بزقبرو زي حقا وفرم تقرأي حيلي زحاز أكال كم دلايو كقبرلو نابزخ البركي أب مسقار تركب بدمر حزب تقرأي نتاريخون كبرون زي متن زين وركونتات قديمو ناب آمنا حسن بركي وريدو يركم ود بسمرت حزب تقرأي كابزاتو كل مدايو قلولو بموصام اتا كلو تقرأي زبهقا معريتن معبلتن تقرأي نمهناس علمو علاوي سلاماو بوليتيكاو قالسي جميرولو حزب تقرأي بحافشا منسي تقرأي مهور تقرأي سبحافت تقرأي دياسبورا تقرأي دما بفلاي تقرأي حزبان قديمو كابزولو نمئمانو زخبيد حاسرا مكران نمن نقاف أفقوني ود بسمرت كونكم كل مدايو قالسي نخط قبرو بزاقاتا من سوى منقست فيدرال حبرت أفريكا منقست أمريكا حبرة أوروبا محبر سبع عالم كساع حزيز زي تتكبر ورايات وعلى بريتوريا بزحاشة بركي كتكبر عبل عليه حزب تقرأي زقص الزلو بدلات أو نخبل حقاون مورالاون قبوهم نخطو واسم ودب الديمقراطية والسمرة تقرأي يسوع قبلون مجلسيوم يزازم لعلوي أزازي سراويت مكل خال تقرأي بشم حرام مريت مزنقصاص عطقات كم زتتصنبره تقليصم برغاديل جنرال قبرز قبهير بينا ويخعود دنطرم بقربه ناب حرام مريت بموصاه ناب برتا وقالسي كم زتتصنبرو مزقلصو منعسي كم زتتصنبره تقليصلم لما عنتي حرام مريت تبخيلو كاب زفلت كبابي زتلقق مسلي كم زملختم قليلن ماخلاي برت زوننو منعسي اب حرام مريت خوينم انصار مريحنت حزب ويان حرنت تقرأي نمكلاس أفز قبرو من كسقاس زبص حلو حدشت معبالتات علاو قبرو خيلم يوم في الليل ما كابل علوت عزستي سراويت مكل خال تقرأي اتحادة كم زخونة زنقرالون عبي طري 15 كلتشان 10 شعاتن عامة مرت باقوزاز راقزم كاب كورن لعلو زخونو لعلوت عزستي سراويت مكل خال تقرأي عبي قوني مبال 14 ودبوا قبعي زكايده حزب ويان حرنت تقرأي كم زتسلفو علاو أفز قبرو المجلس عبتو السانة تقارانك
ቅዋም ካብ ዝሓዙ ውስናት ላዕሎት ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ትግራይ እቲ ሓደ ዝኾነ ብርጋዴር ጀነራል ገብረዝጋብሔር በየነ ወይ ከዓ ወደን ጥሩም ኣብ ዝሕዚ እዋን ሓራ መሬት ናብ ዝተባሃለ ከባቢ ብምምራሕ ምስቶም ኣንጻር መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ናብ ብረታዊ ቃልሲ ከም ዝኣትዉ ዕላው ዝገብሩ መናእሰይ ከም ዝተጸንበረ ዕላው ዝኾነሉ ምስሊ ተለዊቑሎም ብፍላይ እቶም ኣንጻር መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ሓራ መሬት ወሪዶም ንቃልስ ለና ክብሉ ዝገልጹ መናእሰይ ዝተኸደንዎ ወተሃደራዊ ኣልባስ ድማ ካብ መንግስቲ ኢትዮጵያ ድጋፍ ረኺቦም ክኾኑ ከም ዝኽእሉ እውን ዘገመተ ኮይኑ ይርከብ ብተመሳሳሊ እውን ኩሎም ክበሃሉ ብዝኽእል ደረጃ ናብ ሓራ መሬት ከም ዝወረዱ ዝተነገረሉ መናእሰይ ካብ ማእኸላይ እስካዕ ቀሊል ኣጽዋር ሒዞም ምስ ምርኣዮም ተታሒዞም ናይ ሰራዊት ኢትዮጵያ ድጋፍ ክህልዎም ከም ዝኽእል እንዳተገለጸ ይርከብ ብፍላይ እቲ ወተሃደራዊ ኣልባስ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ቅድሚ ሕዚ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ሪፎርም ብዝብል ኣልባስ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ቅድሚ ምቕያሩ ዝጥቀመሉ ዝነበረ ኣልባስ ምስ ምዃኑ ተታሒዙ መንግስቲ ኢትዮጵያ ንዞም ኣብ ሓራ መሬት ወሪዶም ኣንጻር መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንዝንቀሳቐሱ ዘሎ ሓይልታት ኣልባስን ናይ ኣጽዋር ድጋፍ ይገብር ከም ዘሎ ኣብ ዓይኒ ጥርጣረ ከእትዎ ኽኢሉ ይርከብ لعلوي أزازي سراويت مكلخال تجري بشوم حرام مريت مزنقصاص عطقات كم زتتصنبره تغليصو برغادير جنرال ገብረዝጋብሔር በየነ ወይ خعود دنطرم بقربه ናብ حرام مريت بموصا ናብ ብረታዊ ቃልሲ ከም ዝተጸንበሩ ምዝገለጹ መንአሰይ ከም ዝተጸንበረ ተገሊጹሎም ሎማዓንቲ حرام مريت ተባሂሉ ካብ ዝፍለጥ ከባቢ ዝተለቀቀ ምስሊ ከም ዘመላኽቶም ቀሊልን ማእኸላይ ብረት ዝወነኑ መንአሰይ ኣብ حرام مريت ኮይኖም አንጻር መሪሕነት ህዝባ ወያነ ሓርነት ትግራይ ንምቅላስ ኣብ ዝገብሩ ምንቅስቃስ ዝበጽሕሉ ሓድሽቲ ምዕባለታት ዕላው ገብሩ ኺሎም እዮም ብፍላይ ድማ ካብ ላዕሎት ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ትግራይ እቲ ሓደ ከም ዝኾነ ዝንገረሉን ኣብ ጥሪ 15 2017 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ገዝ ካብ ኮርን ላዕሊ ዝኾኑ ላዕሎት ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ትግራይ ኣብ ጎኒ መበል 14 ውድባዊ ጉባኤ ዘካየደ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ከም ዝተሰለፉ ዕላው ኣብ ዝገበሩሉ መግለጺ ኣብቲ ውሳነ ተቃራኒ قوام ካብ ዝሓዙ ውስናት ላዕሎት ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ትግራይ እቲ ሓደ ዝኾነ ብርጋዴር ጀነራል ገብረዝጋብሔር በየነ ወይ ከዓ ወደን ጥሩም ኣብ ዝሕዚ እዋን ሓራ መሬት ናብ ዝተባሃለ ከባቢ ብምምራሕ ምስቶም ኣንጻር መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ናብ ብረታዊ ቃልሲ ከም ዝኣትዉ ዕላው ዝገብሩ መናእሰይ ከም ዝተጸንበረ ዕላው ዝኾነሉ ምስሊ ተለዊቑሎም ብፍላይ እቶም ኣንጻር መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ሓራ መሬት ወሪዶም ንቃልስ ለና ክብሉ ዝገልጹ መናእሰይ ዝተኸደንዎ ወተሃደራዊ ኣልባስ ድማ ካብ መንግስቲ ኢትዮጵያ ድጋፍ ረኺቦም ክኾኑ ከም ዝኽእሉ እውን ዘገመተ ኮይኑ ይርከብ ብተመሳሳሊ እውን ኩሎም ክበሃሉ ብዝኽእል ደረጃ ናብ ሓራ መሬት ከም ዝወረዱ ዝተነገረሉ መናእሰይ ካብ ማእኸላይ እስካዕ ቀሊል ኣጽዋር ሒዞም ምስ ምርኣዮም ተታሒዞም ናይ ሰራዊት ኢትዮጵያ ድጋፍ ክህልዎም ከም ዝኽእል እንዳተገለጸ ይርከብ ብፍላይ እቲ ወተሃደራዊ ኣልባስ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ቅድሚ ሕዚ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ሪፎርም ብዝብል ኣልባስ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ቅድሚ ምቕያሩ ዝጥቀመሉ ዝነበረ ኣልባስ ምስ ምዃኑ ተታሒዙ መንግስቲ ኢትዮጵያ ንዞም ኣብ ሓራ መሬት ወሪዶም ኣንጻር መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንዝንቀሳቐሱ ዘሎ ሓይልታት ኣልባስን ናይ ኣጽዋር ድጋፍ ይገብር ከም ዘሎ ኣብ ዓይኒ ጥርጣረ ከእትዎ ኽኢሉ ይርከብ